السلام علیکم، کیا حال ہے مارکا؟ ٹھیک ہو؟ طبیعت صحیح ہے؟ ٹھیک ہے۔ مارکا رات جیڑھی بارش تھی نا، ٻئی ڳالھ کائنی، اینجھی بارش تھی ہے۔ اکثر جگہ نے کنفرم تھی ڳیا ہوسی کہ سیلاب دا خطرہ تھی ڳیا ہوسی۔ چلو اڄ پتہ لڳ جتنا خطرہ ہوسی یا جے سیلاب رات آیا ہوسی۔ بہرحال جے رات بارش، ٻہوں تیز بارش، ٻئی ڳالھ کائنی۔ اے بلب ترٹ ڳئے ڈیفنس دے، لائٹ ہے نا، اے بلب ترٹ ڳئے نے، اے سارے بلب ترٹ ڳئے نے۔ اینجھی اندھاری ہے، بارش تیز ہے، اینجھے موٹے میں قطرے ڈھٹنا، ٻئی ڳالھ نہیں تھی۔ چلو اللہ خیر کرے، اڄ ولاگ سٹارٹ کرݨا پئے۔ اڄ تک ساݙے چینل کوں ذرا سبسکرائب کریں، لائک کریں، جلدی سبسکرائب، لائک کریں۔ تے جلدی نکلوں تے تھری بلیڈ سواری ساݙی آ ڳئی، اللہ خیر کرے۔ تے ہݨ جلدی پئے سدھا گھر۔ 2 hours later. مارکا welcome back. اڄ ذرا نا ساݙی وستی وچ جیڑھی نہر گزردے پئے، نالا گزردا پئے، اتھاں صفائی کرݨ آئے ہک نا، کرین ہکڑی، مشین ہکڑی۔ اے سامݨے ݙیکھ نا۔ تے نزدیک ونڄ کے تھی بݨدے ویڈیو دی۔ ویڈیو کمال دی بݨدی، سین چیک کرو۔ بہت خوبصورت سین آندا پئے۔ چلو میں کہ جو تھوڑی جئی ویڈیو جل بھرے سے، تے تہاکوں جل ݙکھیندوں کہ ویڈیو کیویں، تساں والا ݙسائے ویڈیو کیویں لڳی، چنڳی لڳی، خراب لڳی، لازمی ݙسائے۔ سفر تے بڑا زور دا مارے ہیں۔ ݙیکھو جی پرے ودا میں۔ نزدیک جل کے ویڈیو بݨاندے سے۔ ݙے حال کو ٹھیک ہے، طبیعت صحیح ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ خیر نہ کریں سروی کھڑی۔ ہاں۔ میں کہا جی تساں ݙٹھے وے، اے سامݨے ایہو وے صفا کریندا ہاں۔ تے حالے ادھ صفا کر کے اڄ ادھ بچی پئی جا۔ مارکا ہݨ ڄلدے پئے ہیں سدھا گھر، تے میں گھنٹے بعد انشاءاللہ ڄلسوں ڈیوٹی تے۔ سدھا ڈیوٹی تے ڈیفنس ڄلسوں۔ 1 hour later. مارکا الحمدللہ ݙینہہ چنڳا گزرے۔ تے اساں ولاگ کیونکہ تھوڑا بݨائے سے، مشین وغیرہ آئے ودے اڄ، تے تہاکوں ݙکھائے سے، کیویں ویڈیو لڳے ݙسائے لازمی۔ تے ہݨ ڄلدے پئے ڈیوٹی تے۔ ݙینہہ بالکل نہ والا ہے۔ لیٹ تے پئے ڄلدوں اتھائیں، انشاءاللہ باقی ولاگ اتھے ڄلدے۔ مارکا خیر نال ڈیفنس پڄ ڳئے سے۔ تے اے بادل بݨے کھڑے اڄ زور دے۔ اللہ خیر کرے، رات آلی کار بارش نہ آوے۔ فصلاں دا نقصان ہے، بہت سارا فصلاں دا نقصان تھیندا پئے۔ مارکا جی تساں ݙٹھے وے، اڄ دے ولاگ ماشاءاللہ درست گزر ڳئے۔ تے فی الحال او گارڈ ڳئے نے تے انہیں انٹرویو گھنݨا لازمی ہو، جلدی نکھتا ڳیا سب۔ تے اڄ جیڑھی کرین ہے نا، کرین ہک دفعہ یکدم جیڑھے میں آف کیمرہ ݙٹھے نا، او کیمرہ بند تھی ڳیا، اوں لے ڈھاندی بچ ڳئے۔ خدا بچے، چلو اللہ خیر کرے، ایجھے نقصانات نہ تھیون۔ ایݙے والا بارشاں بݨیاں ودن۔ تے اللہ خیر کرے۔ انشاءاللہ کل دا جیڑھا ولاگ ہے نا، ہک جا تے وینے، ہݨ ملسے نا۔ سویرے ولاگ سٹارٹ ہݨ ݙسیساں۔ اڄ دی ولاگ ختم کریں پئے، انشاءاللہ نیکسٹ ولاگ انہیں کے چنڳا بݨسی۔